ناظرين پير جو ڳوٺ ويجهو گورنمينٽ پرائمري اسڪول جي عمارت زبون حالي جو شڪار ٿي وئي آهي جڏهن ته اسڪول ۾ فرنيچر ۽ استادن جي کوٽ سبب سوين شاگردن جي تعليم متاثر ٿيڻ لڳي آهي ان حوالي سان رپورٽ ڪري رهيو آهي ميران ٽي وي جو رپورٽر سراج احمد مڱريو. جي بلڪل هن وقت اسان موجود آهيون پيروڳوٺ ڀرسان ڳوٺ ملنگ مڱريو ۾ پرائمري اسڪول ۾ جتي فرنيچر جي کوٽ سبب ۽ بلڊنگ زبون حال سبب جيڪي آهن سي استادن شاگردن سان ڳالهه ٻولهه ڪيون ته هنن جو ان حوالي سان ڇا چوڻ آهي. اسان کي استاد جاتي شيء ٿا گهرجن اتي هڪڙو پڙهائي اسان کي فرنيچر ناهي اسان کي بلڊنگ صفا ڪرڻ تي آ ۽ اسان کي پڙهائڻ لاء هيٺ زمين ۾ ٿا ويهون اسان کي فرنيچر ناهي جيئن ته اسان کي استاد کپن ۽ بلڊنگ کپي ۽ اسان کي پڙهايو وڃي اسان جي تعليم برباد ٿي وئي آهي ۽ تباهه ٿي وئي آهي اسان اسان جا وڏا ته بٺي ۾ ٿا لوڙين پر اسان به ٿا بٺي ۾ لوڙيون. جيئن ته اسان کي تعليم جي سخت ضرورت آهي ڏسي رهيا آهيو اسان جو فرنيچر به ناهي اسان جو اسڪول تباهه ٿي ويو آهي اسان جي تعليم تباهه ٿي وئي آهي براء مهرباني اسان کي تعليم ڏني وڃي. جيئن ته اسان ڳوٺ ملنگ خان مڱري جا رهواسي آهيون اسان اعليٰ ادارن کي درخواست گذار آهيون ته اسان جي اسڪول جي ڪنڊيشن بلڪل خراب ٿي چڪي آهي ان جي بلڊنگ بلڪل زبون حال ٿي چڪي آهي هتي نه استادن جي سهولت آهي هڪڙو استاد آهي بقايا نه ڪو استاد آهي 600 جي انرولمينٽ آهي شاگردن جي هتي اسڪول ۾ نه فرنيچر آهي نه بلڊنگ آهي اسان اعليٰ عملدارن کي درخواست ڪنداسين ته اسان جي اسڪول کي بهتر بڻائڻ لاء اسان کي بلڊنگ ڏني وڃي اسان کي استاد ڏنا وڃن اسان جي اسڪول ڳوٺ ملنگ خان مڱريو جي بي پي ايس ڊرب مير شاهه يو سي تعلقه ڪنگري ۾ آهي. اسان کي استاد جاتي شيء ٿا گهرجن اتي هڪڙو پڙهائي اسان کي فرنيچر ناهي اسان کي بلڊنگ صفا ڪرڻ تي آ ۽ اسان کي پڙهائڻ لاء هيٺ زمين ۾ ٿا ويهون. اسان جو school G P S Malang Mangrio U C ڊرم مير شاهه تعلقه ڪنگري ۾ آهي اسان جي اسڪول جي بلڊنگ تمام زبون حالت ۾ آهي استاد اسان رٽائر ٿي ويا ڪي بدلي ڪرايا هڪ استاد آ ڇهه اسان جي ڳوٺ جي ملنگ مڱريو جي 600 ٻار آهي 600 مان 100 ٻار جي لاء به فرنيچر ناهي ته ٻار اچي ويهن ۽ تعليم پرائن اسان جي اسان جي استاد اسان جي استاد استادن لاء عرض ٿا ڪيون اعليٰ عملدارن کي استادن جي لاء چئون ٿا ته مهرباني ڪري اسان کي استاد ڏنا وڃن جاتي ڇهن استادن جي ضرورت آهي اتي هڪ استاد پڙهائي رهيو آهي اسان کي وڌ ۾ وڌ جيڪو آهي سو سهولت ڏني وڃي اسان جي ٻارن جو مستقبل تباهه ٿي رهيو آهي. سر اسڪول جي بلڊنگ تان ڏسو صفا ڪمرا به ناهن بلڊنگ صفا ضعيف لڳي پئي آهي استاد به هڪڙو آهي اسان پرزور مطالبو ڪيون ٿا ته اسان کي بلڊنگ به ڏني وڃي ۽ اسڪول جي ڳوٺ جا ٻار اسان جو تقريبن پنج ڇھ سئو گهر آ انهي ۾ ڇھ سئو ٻارڙا آهن جيڪي ويهڻ اچن اسڪول ۾ ته ويهن ڇا تي نه اسڪول ۾ استاد آهن نه ڏسو تان اسڪول ۾ فرنيچر آ اسان جو اهو پرزور مطالبو آ ته مهرباني ڪري استاد به ڏنا وڃن ۽ ههڙي دور ۾ اسان سان ههڙي ناجائزي تان ڏسو ٿا. جيئن ته هتي 279 جي جيڪي آهن شاگردن جي معنيٰ انرولمينٽ آهي هتي چار اسڪول چار استاد پهريون هيا ٻه استاد جيڪي آهن ته ٽرانسفر ٿي ويا آهن هڪڙو استاد جيڪو هيو ٽيون به اهو به رٽائرمينٽ ٿي ويو آهي هاڻي مان اڪيلو استاد هتي بچو آهيان ته ٻارن جي جيڪا تمام گهڻي انرولمينٽ آهي ته پڙهائي ۾ جيڪو آهي تمام گهڻي مشڪل ٿي رهي آهي اسان ڊائريڪٽر صاحب ۽ خيرپور ڊي او پرائمري کان گذارش ٿا ڪيون ته اسان کي استاد ڏنا وڃن جيئن تعليم جو جيڪو نظام آهي اڳتي صحيح ٿي سگهي. ان ٽيم اسان کي استادن جي هن ٽيم سخت ضرورت آهي ۽ فرنيچر جي به ضرورت آهي توهان ڏسي رهيا آهيو ته اسڪول پورو جو پورو ڊميج آهي هن ٽيم جيڪو اسان جو اسڪول آهي جي پي ايس ملنگ خان مڱريو ان جي توهان ڪنڊيشن ڏسي رهيا آهيو بلڪل ڊائون ٿي وئي آهي جيئن ته اسان جا ٻار ٻارن جي ريپوٽيشن 600 کان وڌيڪ آهي هن ٽائيم جيڪو اسان جا ٻار ٿا اچن ڪم سي ڪم 50 کان به گهٽ ٿا اچن اهو ڇا جي ڪري استادن جي نه هجڻ سبب اهي ٻار اسان جا نٿا اچن ڇو جو هڪڙو استاد آهي هڪڙو ئي استاد پڙهائي رهيو آهي ان جي ڪري 600 مان 50 ٻار اچي رهيو آهي. ڪئميرا مين نجيب الله مهر سان گڏ Siraj Ahmed Mangrio, Mehran T V news, Pirjogoth.